چیز مرحمت محصولاتی همینجا در هم چی که دیگه اصلا دیگه همش محصولاتی همینجا دهی در ما در همین دهه این درغ این ناحیه عینی درغ این آخرون قشلاق ممکن که ناحیه عینی بعد مچوی کنه سر میشود اون طرف یغناب این طرف مچوی کنه انا ما چیکار کرده استودیم اینجا ما 5 تا مقصدهای اساسی داریم اینجا مقصدهای اساسی یکم مقصد اساسی که اینجا هست این چی برای همین مردم دهات شرایط زندگی بهتر کردن که جای کار شود نه که همون جای کاری که ما میسازیم هوای از روی سیاست دولت ما یک برده نشتر کار این چی گفته انا صنعتگردانی اشیاء خامش اهمی دهه خود ما من همین گلیمایی که دیدید این گلیما همش گلیمای تاجیکی این گلیما شما یگون طرف دنیا با نمیابید این گلیما همش روچنوی این материали ручной работа این به حد качестве баланд خطی ручной работа کار دستکی ручной работа اینو همش نگاه کنید همه ازوره ما چیکار کردیم همه مسجد ما میخوام که شما در اومده درون این مسجد کمتر رسمم گیرتون چون که همین ازوره ما همه مسجد گرفتم از درون مسجد من گرفتم و این مسجد وقتش با از بخارا اومده ساختگی از درون همین مسجد ازوره ما گرفتیم و همین من دادم ترکمنا خطی دیزاین کرده من همین خلوای کرده اساس ساخت من این گلیمو همش گلیمو ручной دستکی انا کو اشوی خامش همه خطا میشد در کوهستان ما پشم بسیار است مثلا همین مالداری است در کوهستان در همین عینی در مچوی کوه در اینجا همش مالداری است وقتی که ببینم مالداری هست و همین پشمش میپرتاد یک 20 سال یا 25 سال آخر ممکن که همین پشمه هیچ کی کار کار نکرده است ما همین پشمه همش جمع کرده استیم همین است جمع کرده اول ریشته کرده ما نشون میدم ریشته گرفتم من همین خیل گلیمای این من صنعت تاجیکی کرده استیم این خیل گلیمای وای نه گلیمایی که مثلا ماشین مدوزاد یا که رنگ ترکی و دیگه چیزا این خیل نه این من صنعت تاجیکی اینو نگاه کنید که این دو تا کار اساسی میکند یکیش که صنعتگردانی پیش میره دوم که صادرات این محصولات بازار دنیا برآورده ممکن بازار جهانی با سومش این که هم درآمدش بهتر است برای همین زنهای همین دهه زنهای این دهه به حد همش کار سیاه بند است برای ما میخوایم که اینو درآمد داشته باشد اقل که مثلا 1000 2000 3000 هم که درآمد کند این خودش به فایدهش برای همین از 60 کس تا 100 کس همین سیخ قالین بافه ما همیشه به اوجه جای کار تیار داریم ما جای کار تیار کردگی دوم چیزی که ما اینجا کردیم سیخ کارکرد میوه همین چیزایی که شما دیده استودیتون من همین چیزایی که همین چیز شپونیک هست میمانین زردالو هست میمانین سبقاق هست میمانین سیب است آلو من همین چیزا چوب دونه دولونه همینا ما با میشد همین محصولات قشلاق خطومای این چی گفتم همین محصولاتی که ما با میشد سبزواد مردم ما خودش استفاده میبره زمین بسیار نداریم نه که همین میوه که اینجا میشن در همین قشلاق ما این میوه اینا کارکرد کردن نمیتون یک قسمش همین سویج اگر که همین دسترخوان بمونده استفاده برن مثلا سیب و من همین چیزا غولین کرده دیگه همینا چیکار میکنن یا 70% زمین ممکن 60% زمین افتیده ویران شده میبرود چون که تکنولوژی نیست این هیچ کی کارکرد کردن نتونسته است استفاده بردن نتونسته است من همین خیلی محصولاتو کرده همینجا خدا با شکر استا من همین خیلی محصولاتو کرده این محصولاتو همش من این مغازینای ما در روسیه اریخ مارکت این سه مغازینای ما هستند این همین کمپانی ما دوای هولدینگ یودیا در مسکو ما همین استا زیاد کرده رفتن میگیریم که استا همینو کارکرد کرده رای کردن میگیریم من تو چهار مغز زیرا قات حلبو من همین چیزا من همش همین موبا میشدم اینو همین چیزا همش پریپراو اینو پریپراو تا تیار ده همینو کرده اینجا مرای کردن میگیریم با اینا کارکرد کرده باتونچی کرده هوا کرده استیم اما مقصد اساسی چی کار کردن در کاری که هر یک خوجه که در قشلاق هست اقلا 5 تا 10 تا 50 تا 100 تا درخت میشنوند وقتی که وای دید که محصولات هوا یک مس خریدارش وای همون افتیده ویرون نمیشده و ما با دودم میگیرد کارکرد کرده اگر که هر یک خوجگی با پشتی همین سیخ ما از 200 تا 500 دلار درآمد شود یک سال بگین خیلی خوب اگر 1000 دلار درآمد شد با خوبتر این کجا با کار میکند میرن یک سال کار میکند روسیه همین بعضی بچه 1000 دلار بازور میبیارد این همیشه خونش پشتگی زندگیش کردگی هر یکتی همین 10 تا درخت شنونده میتوند کاخه
این یگان قینه ندارد. نگاه کنید من امکانات های قشلاق ما من این نگاه کنید دیگه برای این کار ما کردیم که مقصد که همه امکانات های همین دهه استفاده بردن 39 گکتار زمین دارد همه نزد حوالگی 10 گکتار 48 گکتار زمین آبی است. اگر نگاه کنید همه 1000 گکتار زمین لازمه 50 گکتار همین ما باغ اینتنسیوی کردن میتونیم سیب و زرد و دیگه چیزا کردن میتونیم برای چی برای که این هر یک اهالی بگه کم 400 تا اهالی اینجا باشه و 500 تا باشد با 50 گکتار یک گکتاره 50 سوتقی 20 سوتقی 10 سوتقی و خودش به باغ میشه چی میشه استفاده میکند با درآمد میگیره. مقصد اساسی ما من همینه که چه خیلی کرده صادرات زیاد کنه. اینو نگاه کنید یک پرابلم کلونی که در قشلاق جا هست این چیه یک پرابلم کلونی در قشلاق جا این همین که مردمی که از قشلاق‌های تاجیکستان شهر بمیره خوندنی دیگه نمیبیاد. کسی که همه قشلاق شهر رود و دیگه نمیبیاد. چرا که شرایط زندگی قشلاق وزنینه شرایط زندگی قشلاق قینه مشکله برای وقتی که با شهر بمیرد دیگر اینجا اومدن نمیخواهد. اینجا با یک چند تا پرابلم است. جای کار نیست یکمش این که جای کار نیست دومش این که جای کار نیست دومش این که شرایط زندگی نمیبرد درآمد نیست برای همه قدر انا کن همین سبب با ما چیز دیدیم که همین هر یک اهالی که در قشلاق ما هست ممکن هر یک تام اهالی 3 تا 5 تا 7 تا فرزند دارد اینا وقتی که کلانتر شد جا نیست اینا برای همین دائما میکوچونن تا زفرآباد تا طرف ویاله تا یک جای دیگه هر کجا میکوچونن اصلا یک جا نیست. ما تصمیم گرفتیم که من همین دو طرفی همین سایه من همین خیلی 5 etaje دومو میسازیم 5 تا خیلی 5 etaje میسازیم خدا خواهد ان شاء الله این مناسبت 35 سالگی تاجیکستان با بین 3 سال با ما اینا میکنیم ان شاء الله همین با مناسبت 35 سالگی این خیلی آباده میشه. همون مردمی که 5 تا فرزند دارد 3 تا فرزند دارد یک تا خونه میگیرد خونگی و یک خونگی میو 3 خونگی چه خیلی که میفروتش زندگی میکنند این با آسان میشه زندگی. ما همین شرایط ساخته است داریم انا کن یک چیز اساسی دیگه اگر که 63% می 65% مردم تاجیکستان در کوهستان زندگی میکنه اگر که همین مردم در شهر رود شهرهای ما این اینفراستراکچور ندارد که اینا سرشته کردن تا نه کمونیکاسیش نه راهش نه آب نه مکتبش همین چی و قین میشه شرایط زندگی شهر هم قین میشه برای همه قدر اگر که همین مردم دهات در خود دهات جای کار سازد و زندگی خودش پیش برد و 1000 بار پیشروی این دولت است و پیشروی ملت است بهتر است که چیم دیگه جا. برای همه قدر یکی از پرابلم کلونه که این کار ما کرده حل میکنند این چی این میگراتسیا دهات شهر و کم میکنند میگراتسیا کم میکنند انا این ممکن که تمام همین مردم همین اهالی که همین درغ رفتگی باشد در همین دوشنبه و خوجند و زفرآباد و باختر و دیگه جا همینا برابر یکتگی خونه خودش میگیرد بعد وقتی تابستون میاد برای خودش اومده راحت خونه خودش به زندگی کردن. انا این چیز یک چیز عجایبه که اینجا دیده استودید این چیز عجایبی دیگه این چیه 5 سال پیش از این من از همین مردم پرسیدم که چی کار کنم چی کار کردن نکنم چی خدمت کنیم که چی پرابلم حل کردن میتونیم. من گفتن که همین 5 سال پیش که یگون تا بانی کنید یگون صاف نکنید. من گفتم نه بعد دکترا پرسیدم معلم‌ها پرسیدم ما همینجوری یک استاد دارم میرزا یوسف الدینف یک استادی که همین من تربیت کردن و همین فراست و فهمش دقیق من ساختگی این استاد میرزا یوسف الدینف این معلم متماتیکا من دنیا با این خیلی معلم بی منت دیدگی نیستم. من ساعت 2 شبم خونه آدم میبرم ساعت 1 شبم میبرم سال 92 93 سوید نبود ما میبرم خونه میمخونه شو میگذاشته میشستیم خنوک کورپاچه کیفت بگرفته ششته همین ما همین و ویس تستایی که برای پلیتکنیک یونیورسیته بودن ما از صنف 8 9 10 11 4 سال همین ویس تست اگزامیناسیون قطعی میرزوسو من کار کردگی همین اودینم قطعی همین من با یاردم میگیرم وقتی که من مکتب یاد رفتم همون پلیتکنیک یونیورسیته پروگرام ویشماتا و اونجا به ویش ماتماتیک درس میدن من همون پروگرام کورس یک کار میکردم که همینج به یادم من یاد دادگی بودن. من پرسیدم که استاد چیکار کردن در کار گفتن که به نظرم که همین دکترا قطعی مصلحت کنید بهتر و فهمم که دکترا گفتن که احد به حد بسیار در قشلاق ما کسله بروشنوی تیفت این ویروس اینفکسیا من خودم روده کسلم همین رودای من کسل است مادر من همین عمرشون گذشت همین روده کسل قطعی سراز خاطرم بزد که در حقیقت همین خیلی چیه که ما زمینای ما اگر داریم بالا با و زمینا خیلی بسیارن و زمینا با آب همین پارو میگیرم میپرتون زمین با آب همین پایینابای همین زمین ها میفرود دایره با از دایره این مردم مینوشه
وقتی که دایره این مردم مینوشد عقوبت چی؟ من همین کسلی ها عقوبت من همین برشنوی تیف و کسلی. بعد من آب گرفتم هر کجا گرفته برده دوشنبه انالیز کرده چی کرده بعد آوردم یک دیگه همین مدت یک تا هم قشلاقمو همین واقعا کارخانه های خارجی خطی هم همکاری داشتن و یا هم این چیز فهمیده همون انالیز های من کپش میرن و از میلرات میگیرن و اوج پیشنهاد میکنن پروگرام کرده و کارخانه های خارجی و میگذارد این پروگرام نه که وای کارگرای خارجی تروبش داد چیزش داد موندگی همین پول همین تکنیک همش من دادم این من همیشه ما تشکیل کردیم خدا باشو من همین آب از دیگه جا آوردیم تشکیل کردیم همین آب اومد من همین تمام همین قشلاق با ودپروات است همه جای قشلاق با 2 سال پسش دکترا پرسیدم که چی پرابلمه چه خیلی آب چه خیلی گفتن که کسلی برشنوی تیف کم شد و نه که کسلی سنگ گرده زیاد شد значит از آب است ما سراز خلاصه کردیم که چون که همین آب دیگر کردیم کسلی گرده زیاد شد با اثر نه انالیز ها گرفته خود مسکو و برده تحلیل کرده همه جوب کرده با اثر نه ما آب از دیگه جو تشکیل کرده آوردگی که حاضرش به همین آبی که در همین قشلاق است این یکی از آب بهترین چی گم فایده‌ناک برای سلامتی هست و بی‌ضرر است بی‌ضرر است این آب خام نیست آب تازه آب خوب است این چی انا با یک چیز پرابلم کلانترین این قشلاق من این است همین 30 سال بالا اینجا در قشلاق همین ممکن تمام دهات‌های تاجیکستان هم خیلی باشه از 30 سال بالا همه کسلی است از 30 بالا زنم مردم چرا به حد کار وزنین به حد خنک به حد کار سیاه که امیارش زیاد کردید شما کسل شدن میگیرید همین ارگانیسم همین زنها مطابق همه قدر کار وزنین کردن نیست برای همون از حد که گذشت و کسلی سر میشد انا همین کوههای ما ببینید همین پیشتر جنگل بودگی حاضر به نیکی نیست چرا همین کنده جنگل نیست کرده است همین میبرن تنور با خمیر میکنن نون میکنن عذاب کشته سراشون با این مهنت به حد زیاد مشقت زیاد عذاب انا ما چی تصمیم داریم اینا که امسال بسپین نکردیم ممکن که 1-2 سال پس من کنم تمام همین قشلاق با هر کجاهاش ما تشکیل کردن هستیم 5 تا تنور 5 تا تنور و همش اتوماتیزیره و سیستم قطعی میشد و چوچکش است میبیاد الکتریچیسکی کلوچیتش میکنن نونش میماندد همون یارش همون واش با کارت ما اسپیشال کارت با پول میگذارند ویچیت میکنند همون کارتی که دادگی هستیم این برای چی برای که اینا با اکونومنای وارند درست میفروت هم وگد نمیفروت چه نسبت خراجاتی که دارو وای با دارو دیگر چیزها به خراجات کرده است دست مردم ما مقصد اساسی ما این چیز است همه استاسیون ما با خدمت کردگان نه که با استاسیون هست که بیرون از معیار مکتبی ما با خدمت کردگی هستند همه آدم ما ها انمی کویستو کاسکو اینجا استاد تو من کوی پیشکوی تماشا کنید استاد انمی کوی پیشکوی دیدی کو انمی کو ها بالاش من میرفتم تگم باز زوچون گفته که جوش است همونجا با اینا لالم کاری هم میکردن و چوب داشتن و زمین داشتم من میومدم دفتر دستم بهار و خاطرتون بعد یه قماش داشتن اون وقتا جفت میکنن من گفتم استاد همین نبر اومدن است اینا شته و حل میکردن من همون زمین به یاردمشون میگیرم همین خیل کردم من آموختگی امروز من خلاصه اومدم که کدوم طلبه که طلبات دارد و هوس دارد معلمی که میخواد و به درس پیدا میشد این همین خیلی این قاعدش همین خیلی و باید که تلاش کنید بعد پیدا میشه موندم که شما دستگیری میکنن این دنیا خالی نیست یک کس دستگیری میکنن نه که از پس علم دوید علم حقیقت میسازد این دنیا علم در حقیقت میسازد چرا شانس میتید امکانیت میتید صرف نظر شما فرزندی که هستید از کجا هستید کدوم ملت هستید علم یگونه چیزی است که شما در تمام دنیا در تمام جمعیت جای خودتون رو میابید کسی که پایه علم میقپد و حرمت احترام هم به دست میبرد موفقیت هم به دست میبرد من این دیدید همین محصولاتی که همین ما با هست همین چیزا ما با هست این محصولات با توت و دیگر چیزها هست و دیدید این چیزهایی که یک قسمش مثال سویتش و رنگش خوشرو برآمدگیش ما سویج میفروشن مردم انا وای من این خیلی بودگیش ما چیکار میکنیم کارکرد کردن میتونیم من هم خیلی کارکرد کرده همین من هم خیلی برای من اشیاء خامش دیدید است اکن هاز اینجا کار عین کار بود کارگرا جواب دادیم اینجا مثال آدم بسیار نیکو کارگر جواب دادن رفتن کلاتو میبرد این باتونچیک این ناتورالنی پرودوکت این ناتورالنی پرودوکت میبرد باتونچیک انا هاز اینجا بیاد اینا چشمتون خطی بینه حواستون میره
мана намехел мебиёд мана ҳамин ана ҳамин одамо ёд гирифта истодааст мана дидед батон чӣ кор шуда истодааст ку диданетон инҷи мебиёд мана ахир оқибат мана намехел шуда мебурад ин маҳсулоти тайёраша ки дид мана ин хелай маҳсулота ин маҳсулоти хеле беҳтарин маҳсулоти хеле хуб ин амо худо хоҳад бозораш ҳам не ки нигоҳ кунед зарафшон фурӯшт мо тамоми гӯшаҳои канори тоҷикистонро мақсад дорем ки ҳар як маҳсулоти ҳамон территория ба адаптировать мекунем номаш ҳам чиста ки любой тарафи дунё ба ки бурума одат кунанд мардум вақте ки шумо мехӯред ин натуральный продукт ай ин витамини таппа тайёр ҳамин дороҳое ки одамон мехӯрад витамину чи ай ҳавам ҳамин чизҳо ай аз дига чи нест ино ҳавам ҳамин хел чизҳо сохта шудаги ай ҳамин чи мана ҳамин хел мана ин чизҳое тайёр карда истодаги мо қисман мана ин асалу чизам карда истодиян қисман мо акун корхони мо асал худомо истифода намекунем не ки мо ина дигарро гирифта упаковка карда экспорт мекунем ояндаба мо ин бам ният дорем мана ин хел асалҳои во ина нигоҳ кунед ин асалҳои беҳтарин ино ҳамаш мебурад ино ҳамаш аста аста машҳур шудан мегирад худо рӯза рӯз боло ба мерафтан мегирад мана ина нигоҳ кунед мана ин хел тутовник сушоне ин барои ҳамаш барои экспорт ҳамин хел тайёр мешавад шиповник сушоне ҳамин чизҳо ҳамин хел мана ҳамин хел яблоко сушоне мана ҳамин чизҳо мо карда истодем акун як қисми ҳамин маҳсулотое ки ашёи хомаш ҳамин қишлоқҳои худомо мебурад ҳамин сирё ҳамин мақсади асосии корхонаҳои мо ҳамин аст ки ҳамин ашёи хомаш худамо бошад тоҷикистон ба ҳамон корхона кушодан дар кор ки ҳамин ашёи хомаш худи тоҷикистон ба ҳаст агар ашёи хомаш тоҷикистон ба набошад вай корхона қин аст пеш бубурдан дута чиз асосӣ аст барои истеҳсолот пеш ба бурдани истеҳсолот ин якум ин бозораш буданаш дар кор бозораш набошад маҳсулоте ки истеҳсол мекунед бозораш набошад фурӯхтан натавонед вай мушкил дуюм ашёи хомаш буданаш дар кор ҳамин ду чиза мо аста сохта истодем ноябр кушодашавӣ ҳамин сехҳои мо дута сех дар ҳамин кӯҳистон аст ин здания дидед инҷа як ҷои вайронии ҳамин бекора буд як ҷои вайронае ки ягон майда чӣ надошт оғалои кӯҳнӣ вайрона буд ҳамина мо кандем ҳамин ҷои бобогӣ додаги аста ҳамина ман ҳамин хел сехи калон ба ҳамин хел табдил додем ҳамин хел завод ба ки корхона шавад мақсади асосӣ бу корхона кардан ҷои кор сохтан мақсади асосӣ идеяи мо ҳамин буд ҷои кор сохтан корхона шавад даромад биёрад халқмо ёрдам шавад ҳамин узороа дидед ҳамин узоро ҳамаш узорое ки тоҷикӣ аст мо ҳамин ҳамаш аста гилемо бо ҷо кардани дунёе мекунем ман ҳамин ашёи хомини худомо мо ин ҳамаша худомо коркард карда ришта карда истодем ҳамина ришташа худомо тайёр мекунем коркард карда ман ришта мекунем а ришта гуфта ман ин хел гилемо мешавад ин гилем мебини ҳавасатон мера ин гилем ба ин гилем беҳад ручной работа кори ручной кори ин кори осон не ман ҳамин дута ҳамин гилемои бинедага медонед чанд хаба бина кардан се маҳ ба бинед се маҳ аста кун ба сабабе ки одамои мо нав ёд гирифта истодианд дунем се маҳ варахта ин кори ручной аста ёд мегирад ина нигоҳ кунед чӣ хел зебо ин чӣ хел зебо баъд аз ана чанд вақт баъд аз як сол пас ино дасташа ёд мегирад омӯхт мешавад баъд аз як сол пас ҳавасатон беред тамошо кунед ман ҳамин хел ҷо мо кардем дар ҳамин кӯҳистон мо ҳамин дар ҳамин 60 ҷои корем сехи ҳамин вайба гилембофеба мо та зиёд мекунем аманам берун дидику ҳамуно ино ҳар хел мана ҳар якташ мана пешаш мана ин вайш истодагӣ мана ин нигоҳ кун мана ин дидику мана диди дизайна мана гилема ино карда истодия о берун ба гилема дидетон диди мана ин дизайн қати ина карда истодия дидест ана дидест ана вай чӣ мешавад мана инҷи нигоҳ кунед ин ҳар як дизайн нашаст мана ин дизайн болош пеш баздагӣ арои анамон дизайн ина гула вай кардан мегирад гилема кардан мегирад ин ҳар як беҳад тонки кор аст кори беҳад мушкил аст кори осон нест ин кор як қадам карда меред ин чиза ина арзишаш маълум шудагӣ аст ина тамом бозорҳои дунё ба нархаш хуб аст мо ако ҳаракат мекунем бозораш созем
این هم تو بازارش نیست، این بازار ساختن در کار، بازارش ساختن در کار. بعد از یک سال دو سال همین خیلی میشه. مقصد اساسی این من صنعتگردانی پیش برده. مقصد اساسی جای کار ساختن، مقصد اساسی حرکت کردن در کار، شرایط زندگی مردم آسان‌تر شود. این مقصد اساسی من اینه. ما حاضر فقط مردم قشلاق کوتاه که یه چیزا یاد گرفته است. نه که ما در آینده اینا تمام دیگه قشلاقام آورده یاد میتیم. از دیگه قشلاق آورده یاد دادن نشون میتیم. اون بالا 3 متر جا داریم با اینجا ممکن خوابگاه کنیم، ممکن که همین سخت گلم گفته میکنیم. این قشلاق ما دیدید چقدر جاهای بهترین داره. ما اینجا با مقصدم یکی مقصد دیگه ما است که وقتی که اینجا ما 5 تا دامای من این 5 اتاژه میسازیم، من اینجا بالا با 2 تا آن این شاخت دیگه پایین با همین خدافر ما توریسم گارن توریسم زیاد میکنیم ان شاء الله. گارن توریسم زیاد کردن ما در کار. بعد در همین قشلاق ما ماها بالا با سنگ وای است برای الباستر میکردگی و شپاکلوف که دیگه چی ما اینم نیت داریم کارخونه کردن. اون طرفش با سنگ مرمر و کارخونه میکنه، این طرفش با انگشتی وای است و کارخونه میکنه. با کارخونه کارکرد میوه که کارکرد ماهی و کارکرد مرغ میمونده. یک 5 ساله با تا 2030 این دهه شناختن نمیشه. این خودش اوج رنگ شهرک شده نه که 2030 با ان شاء الله که اینجا همین مردم صاحب کار و صاحب چی میشد. و من میکنم که ماجرای دیگه هیچ کی جو نمیره دیگه. چرا که در خونتون با درآمد باشه زندگیتون گذرد هیچ لازم نیست دیگه. راه دیدید من همین اسفالت، همین اسفالت ها این در این جای ما در این جای ما کستونی ما من خیلی زدن ساختن. یک تا زدن کمی جو من ساختم هم قیمت‌تر و هم مشکل‌تر هم فرمود چیم 5 تا زدن ساختن در شهر. چون که ما قوم چیه که قوم خصیت که از ناحیه میبریم سمنت دیگه جا میبریم شغلش با یک جای دیگه میبریم. اینجا با این چی نیست. چون که چندین اتاج که 3 اتاج 5 اتاج که فوندامنتش با خوبه شود که با دوراد اینجا به کوستون از زمین جنبی از دیگه چیزو این به حد مشکل. من همین اسفالتی که از دیده استودید همین راه اسفالت کردیم ما این 5 ماه با همین اسفالت کردیم ما 5 ماه با بچه ما همین اسفالت کردن تو هستن از خود درآمد قشلاق تا همین جا. یکمین کاری که اینجا با لیچن من ساختم اومدیم پروژه گیم پلان همین پروژه من اینو آوردم و بعد خلق ما نشون دادم. وقتی که ما آوردم خلق ما نشون دادیم آستا آستا خلق ما با خوش شدن سر کرد. اول کار یک سر کردنش در کار با آستا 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 همه آدما مقاومت ما باشده این دهه ما ساختیم. انا همین کماند ما بعد همراه من شده من این اسفالت اومده کردن. انا این خوبیگریش چی است؟ عجایبش چیزش که همین بالای هر یک تا این پروژه با چندین تا آدم اومده استوده کار کردن. چندین تا آدم هر روزش به 150 200 تا آدم کار میکنه. اگر شما همین دو طرفی همین قشلاق یک سال پیش اومده میدیدید اینجا بتون وایرونه بود. همین مردم خطاهاشون حشر قطعی تشکیل کردن. انا کم پول جمع کرده کم چون که پروژه ما پیشنهاد کردیم مردم اینا دیدن هوسمند شدن آستا وقتی که ما کار سر کردیم اینو همین گرفته سر کردم. من همین دو طرفی همین دهه سوشته برم اینجا همش خونه های کندی کهنه بودن همین کنده از سر نف کرده دیدید اینجا آباد کرده سفید کرده دیگه کرده استودیان. هزار بار شکر. استونی ما با نگاه کنه اینجا سیل می اومد از این بالا سیل می اومد این اب گریتون پریام از چس گریتون انا دیدید این بالا سیل می اومد ها اختر یک بالا سیل می اومد بعد من این طرف سیل می اومد من این طرف سیل می اومد همین سیل می اومد و دو تا محکم میکرد و همین آب دایره جمع شده بالا با میبرد. من همینجا همش وایرون میکنم همش وایرون نبود اینجا همش وایرون شدگی بود. وقتی که ما این پروژه ساختیم خلق بنشیم همه خلق ما جمع شده همین خلق ما که همین حشر خط شده. من همین دیدید من همین چی سوال خب مثال اکن بیزنس ما ممکن محصولات شارژ خامش جمع کرده دانه یک قسمش مردم خودش پولش جمع کرده از مردمی که مثال در دوشنبه شتگی در دیگه جشتگی همینا جمع کرده چی کرده یک قسمش همش کم آبشم همین مردم یک کس چای کرده یک کس مهنت کرده یک کس شنبه رو اومده کار کرد
ба ҳамин сабаб ман ҳамин раҳои асфалт шуд ман ин мостуа кардем вақте ки мин кора кардем ман ин тӯйхона ҳамқишлоқҳомо омадану ҷалолидино ман ин тӯйхона сар кардан як чойхонаи партофтаги вайрони даври саюз буд ягон чи ба лозим набуд ҳамина тӯйхона кардан болоша гасида дараҷаи олиш қати чӣ шуд инҷи мана вақте ки ин чизо сар шуд дига бачаҳомо чизо сар кардан яктошон омада аз куҷо омада ман ин истгоҳҳоя сохтанд бо ана нигоҳ кунед аҷоиби хубиша бинед ки бо як қисми дигаашон омадану мана ин боғи парчама сохтанд фаҳмидед ин чӣ қадар вақте ки одам номус карду якдигар қати кор кард чӣ қадар кораш пеш мерад рӯзе ки мо ташкил кардем ба ҳамин рӯзе ки кора сар кардем ана кас моҳтарам бавриди моҳтарам раиси ҳамин баи мо ҳастанд ҷамоати мо ҳастанд ҳамин кас рӯз то шаба болои ҳамин халқи мо ҷамъ карда болош баистода ҳамин ҳашарро ва ташкил карда ин кори ҷамъияти ҳамин хел аст ки як кас сар мекунад ба ҳама каса қабаташ баистода ҷамъ мекунад ҳамин ма роҳбарӣ карда болош баистода моҳтарам раис кардан ба ҳамин сабаб ман ин тӯйхонаҳо пайдо шуд ба ин сабаб ман ин магазинҳо обод шуд ба ин сабаб видес шудед ҳамин чи ҳамино якта шуду рафтан гирифт ман ин кӯпо пайдо шуд моста дидед инҷо ба кардед раҳ ман инҷо асфалт шуд инҷо ҳамаш валангор буд ҳамин сели меин боло омадагино ҳамаш валангор буд як сол пеш мебудем медидед рафтам ман беморхона нишон мекунам беморхона ки солои сол ин беморхона чандин сола ҳам як беморхони кӯҳнӣ вайрона буд не беморхона як беморхони кӯҳнӣ вайрона як намедонам солои 60-70 сохтаги бошад чанд сохтаги бошад аз ҳисоби колхоз сохтаги буданд мехел ки вақте ки мо ҳамин боло кришаҳоша бардоштем аввалош бо ина куллан ки қариб ки ҳамин деволоша хишти лое мон қадима вақт барин кардаги ҳамин мо аз нул соз кардем ҳамин мумкин ки фақат деволаша накандему халос ҳаваша мекандем мумкин ки проекташа дига кардан дар кор буд куллан қати ҳамин мо соз кардем инҷо як соли гузашта омада медидем метарсидед ростига ино ҳамин балиса 5 маҳ 6 маҳ шабу рӯз усто аз ҳар куҷо оварда кор кардем ҳар куҷо овардем аз то хуҷанду аз душанбеу аз истарафшану аз зафрободу ҳамин оварда ҳамаша кардем мана ин балиса ин балиса як балисе аст ки бедаронаш беморхона бачаҳо ман ин беморхона дидед ин беморхона ҳамаш ҳакуни мо инҷа ҳама гулои хушрӯ шунудем чӣ шунем бисёраша хунук зада ҳамин хел аст ин ҷои мо хунук аст ҷои мо кусур аст ин балиса қариб ки ягон чиз сеҳаташ намонда буд мо ина пуррагиш қати тамоман аз сари нав кардем ҳамин пуррагиш қати аз сари нав кардем фақат ҳамин мумкин ки деволашон кандаса нав кардан дар кор ҳамин вай блокашам ин блокашам подвалу болош фақат подвалошо медаромадед метарсидед ҳамин вай барин буд як склатои вайрони ҳамин вай барин ана инҷа котелня ҳамин отопление дорад оса ҳамин уже отопленияш аст ҳамин ин амбулаторашам ҳамаш отопление дорад ҳамин гирдаш асфалт ҳамин шароити хуб шуд дар ҳамин қишлоқи мо зиёда аз 12-та 13-та қишлоқ то 15-та қишлоқ мебиёд дарғ вешаб шамтуш утоғар каздон имбеф рунҷ андарвашт обурдан бо ман далши боло мерафтум шавад ки боло мебиёд яктанемта аз мачҳои кӯҳна мебиёд инҷа ҳамин мардум омада дар ҳамин балисаи мо хоб мекунад 30 кас то 50 кас ҷо дорад докторам 60 кас ҷо дорад зиёдтар аз 30 кас то 60 кас балкон ҷо дорад ҳамин ҷо o'zi дорад дига чиз не ки мо вақте ки мо ина кардана сар кардем баъд аз тарафи ҳукумат ҳам ҷо таҷҳизот овардан o'zi овардан дига таҷҳизотҳо овардан барои ҳамин кор кард ин чӣ гуфтан ба кадом мақсад мо ин чиза нишон дода истодем ба ҳамин мақсаде ки ин балиса давлати ай балиса шахси ман нест не ки мо ҳамин балиса ба $1 аён кас гирифтагӣ неам ҳамин аз ҳисоби маблағи худам аз нул бо аз сари нав кардем барои чӣ барои халқи ҳамин халқ биёд бо ҳамин истифода барад бо вай шавад ана
табобат бинад. Ман гумон мекунам ки пештатар одамое ки пештатар будан ҳамоно ободӣ кардан бо мо осоидем, бо мо карданомо дар кор дигаро осоянд. Барои ҳамон ҳар як чизе ки ман инҷа нишон дода истодем, мақсади асосиш чия? ҳар як деҳа бояд ки ин корро такрор кунад. ҳар як деҳа бояд ки спаси ин кор шавад, ин корро бояд такрор кунад. ҳар як деҳа. Мана мегӯям ҳам мебинад дигар шудин беседкоя бинед пештатар ин хело набуд инҷо бо. Инҷо ҳеҷ набуд пештатар. Як беседкои вайрони, як фонтани вайрон набуд инҷо ба. Бед дарони полисин як бор. Ман инҷа ҷои сарва хатна мекардагӣ, инҷа ҷоҳои ҳуҷраҳои физиотерапияю дигар чизҳош ҳаст. Ҳама ҳамин чизҳо пайдо шуда истодааст. Фаҳмиданед? Ин ҳамин дастгоҳҳо шугош даромада. Ҳа, ин замини ҳамин солу замона ба ҳа, бале, бале, ино ҳамаш худо ба шукр шуда истодааст. Роддом рошан. من همین این آپاراتوری که آوردگی هستن ممکن در بعضی دیلاتو نباشه. حقی من نمیدونم شما دکتر سردکتر همین و بالیسا اکوی سردبران اینو میدونند یا من نمیدونم تجهیز تو اینو میدونم. درجه بلند است. دیگر این مردم همین نوع یعنی اون بیاد شرکت آوار کرده که ضرر نمیکنه. انشالله. انشالله. من اینجا اینا همه специал оборудование кардагӣ ҳо ин майна метавонад не ки ҳамин оборудование мобилни будан аштар карда худи рай мобилни будан аштар кор ҳовай барак ҷарроҳи майда иншолло изнашвад мешадда вайрон шуда истода буд то мисол какой нашудагӣ буд полош деворош бисёр ҷош хароб шудагӣ буд вана ҳамина ҷалолиддин қишлоқи мо тӯйхона кардаги ҳастан ко ҳамино болош ба ташаббус гирифтану рафтану бо баъзи бачаҳои ҳамин моҷиром ҷамъ кардан во ҳам камтар ёрдам ҳамин трезашу ба фикрам ки моҷиро кардагиам дига ҳамаш аз ёрдан ҳасоби худ мекардам ҳамин ки мана ина асфалт кун ина девораша кун ина мана ин пешаша мекун набуд дигар ки ина ин хел кардан ҳамин зебогӣ ҳамин ин хубии коре ки мо гуфтани ҳастем чия асос мазмуни гапи мо чи мазмуни гапи мо ки халқ ҳамаш ҷамъ шуду кард як кас дар кор ки сар кунад баъд деҳа аста аста якдигараш қити карда рафтан мегирад мана ина мисол ин объекта ҷолибдин кардан байрақа одинабой кард мисол тӯйхона ҷолибдин кардан бо бачаҳои муҷорам камтар ёрдан кардам мани мактаба мисол тирезаҳош ана халқа мо ёрдам карду манан дидед баъзе ҷои бетон аст ку лаблаби дайроя мисол ҷо ино бетонаша халқа мо ёрдам карда ҷамъ карда ҳашар қатӣ кардам дайроя роҳ қатӣ ман кардам дайро роҳ кӯпрӯ ки шумо дидагӣ сехи боло балиса иноам ман кардам мана ин чизҳоя дидед мана ин чизҳоя бачаҳо ки вай ба германия куҷо ба ҳамон ҷо ба кор карда истода германия ба ҳамоно пул рой кардан бо ина мулозамат бимондан ино гирифта кардан ҳамин беседко пайдо шуд ҳар як кас як ҳиссагузорӣ кард якта чизи асосие ки ман мехоҳам гум ин чия як вақт як одам мебиёд ки дар лаби баҳр якта мусафир истодасу ҳамин ракушкаҳоя гирифта ракушка барба партофта истодааст баъд мегӯяд ки мусафир мегӯяд шумо ҳамин кори кардагитон ақл берон шумо мегӯяд сирамно ягон дигаргунӣ сохтан наметавонед ин кора кардан ва мегӯяд чӣ ба мегӯяд нигоҳ кунед мегӯяд шумо ҳамин ракушкаҳоя гирифта усон партофта истодед ин ақлӣ не шумо ин ракушка ҳамиқа бисёре аст ки тамоми гӯшаҳои канори дунё ҳар соҳили баҳр ба ин чи ҳар рӯз такрор шуданааст шумо ин корро дигар кардан наметавонед баъд мусафир якта ракушка дигар мегирад дасташо мегӯяд ки мумкин ки барои ҳамаи ракушкаҳо тақдираш дигар нашад не ки барои ҳамин якташ мумкин тақдираш дигар шад ҳавоя мегирад баҳр ба мепартовад ки мумкин ки ҳамин тақдирашро дигар мекунад ин чӣ гуфтани гап мазмуни гапи ман оне надорад ки зиёд кард ки кам кард мазмуни гапи ман ки ҳар як кас бояд ки рӯи қувват тавонош ҳиссагузорӣ кунад пешравии давлат ин пешравӣ агар қишлоқ пешравӣ дошта бошад деҳотҳо пешравӣ дошта бошад значит давлат пешравӣ дорад ҷамъият оянда дорад ман тамоми мардуми тоҷик ба гуфтани ҳастам ки ҳар яктатон деҳаи худатонро ҳама хел обод кардана сар кунед ман гумон мекунам ки ягон хитои ина омадага намекунад ягон японец омада ин кора намекунад ягон араб ин кора омада намекунад чунки ин ватани ману шумост дига ҳеҷ ку дар кор нест ҳамин кӯстони мо ба худи мардуми
کوهستون خودش اگه همون جنه است زندگی نکند بیگانه اینجا اومده زندگی نمیکند که آخر برای همون شرایط ساختن در کار برای دادر و خواهر خود برای جنی خود برای خیشتواری خود وقتی که شما توانا میشید توانا شدید توانای مضمون دارد توانا شدید و هنرمند شدید توانای هنرمندی شما مضمون دارد مضمونش در چی است توانای هنرمندی شما توانای هنرمندی شما مضمونش در اون است که هر یک کاری که شما میکنید اول یک کس بهره برد هر یک توانایی که شما دارید اول یک کس آساید اگر که همین کار شما یک کس آساید شما برد کردید نه آساید نه پولی که شما کار میکنید مهنتی که شما میکنید وای باید که چقدر بسیار آدم ها اول فایده بینن همه قدر شما برد کردید اگر نه شما باید دادید برای ما هموطنان عزیز ما هم ماتونه به تکلیف میکنم با آبادکاری وطن یک حصه گذاری کنید کم باشد حصه گذاری کنید یرش قدرت به توانایتان من همه خلق ما کرد اینا من همش کردگی نه این خلق ما کرد خلق میخواست برای کار